ਲੱਗਿਆ ਆਏ ਆਏ ਦੁਨੀਆ ਆਏ ਆਏ ਫਲਕ ਆਏ ਬਾਬੋ ਬਾਬੋ ابراہیم پاشا عدل شیخ محمد شیخ شیخ عبد المسن اب رحمان عیال امشا قر لا کنا خبر داونا بنیا چمے زگان فضل بنیا گرے شور آئے اجبن مخابر وان قرمان جے قر گے شان شیخ آئے فلک آئے دنیا آئے در بنیا آئے ابراہیم پاشا راب کھاغت مکتوب شاننے و خل جانو کی گان ملان دقور آئے حتا بنے و عشرے باب دو سائے جرد بینی عشرے شرقانو دنائے اوی بروے کرچت گو ویرے زاخر قائے ویرو جے بجدا و بشتا خور رخت کو دوائے مخبر داو بنیا چمے زرگانے امی فضلی بنیا بیش گرائے عملے سے سعداد ہزار پیس سواری الدرے کونے برائے پاشا خبر دانا سردارے رمائے فلک آئے دنیا آئے دروی نیا ختم نہ برسی وانو چھتا دینا خدا عدل شیخ محمد شیخ سبو کا شیخ عبد المسن بلے بے دکھت منہ نے وعیال عمشا بلے قعوی واشو خاما بے خدا برسی بلے کونا ہے فلک آئے دنیا آئے دروینی آئے بلے برا واشوی خیر شمرا راب و رشا خو گرام وی بنا با واشوی خیر عرب آئے بنا با فارج جرب آئے او فارج جرب راب و کاغت دلو لے رشک نبر دا بنا برے عراق باشوی خیر عبید او شوی خیر عبید واشوی خیر شمرا راب 24,000 مال سحیا مدین مالا خدا ہے بخور راق 24,000 مال سحیا ہے حتا بسلی بیانو فدا غایتا بجبوریانو شمرا راتا تا ہے بلے وی بخور راق نزور قوی قرمان جے قرگی چانو شیخ ہے حتا بشاوی ماوی برے چمائے بلے بو حشمانی حشمدینا نے بہر دو فلا دائے مہابار اولی بو پیکر مہاد دوائے رابن کوچے خل کوچے دران وہ کلے بشنباد اردے دمشیا ہے بلے آجو نبنیا چیہ قرش داغے تبی زان الحد خانا آیا توزو توزا تور مانو تورم خانا زبان افتے ربو دی سکنی مدینو بالا خود آئے نحیب کرن کند آئے آیا آجو نبنیا قرش چیہ قرش داغے اب آیا آیا دامن نے وحزا زادے ہر دو کند آئے فلک آئے آئے دنیا آئے دربنیا آئے شنگالے بدارے دار حجرا عمر میں
خیر دو غزالم وزاب بله غزالم اشکف دام لحزیر مصر سیرو جا جود کی خوشارا البه غزالم و اخزیر غزال ای دوز ما غزال شیرین شپار مشتاقه ای هوگری خوش وعلی غزالی بلی المتوب بیر محرامی پشتی غزالامی او سیران را سیران گا کار غزیر خونتارا جایشنگالی I love you.
بیرم فو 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 دلی مالش شو دید چما بی نابی
بدوام ريس ناش ما أحلى بيدي كني بشبه المقل قلال هاي شوف بالا دبيرة بين سوبات هاتن باقي سري مرنشتنا يا كي كفلي متقدار ألا بيبابي يا دي تري كفلي مقصد فسران هاي